السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ الحمدللہ والصلاۃ والسلام علی رسول اللہ وعلی آلہ واصحابہ اجمعین۔ Today we will see logic design chapter number 3 تصمیم منطقی محاذہ ثلاثہ انشاءاللہ۔ بولین الجبر في بولين الجبر هذا تعريف، هذا نقاط مكتوب هنا مع مهم هنا كلا نتيجة في حالة صحيح أو في حالة خطأ، لا كلاهما في نفس الوقت، واحد منهم احتمال هذا true صحيح واحتمال هذا خطأ false، واحد من أي. لو هذا صحيح هذا نتيجة واحد، لو هذا خطأ نتيجة هذا صفر. هذا كل هذا خلاصة وملخص لبولين الجبر. ورقة ثلاثة عمليات منطقية. عمليات منطقية هذا أساسي ثلاثة: AND operation عملية و OR operation عملية أو NOT operation عملية لا. بعدين هذا بعض عمليات هذا مشتق من هذا كل ثلاثة أساسي: NAND operation، NOR operation، XOR operation، XNOR operation. NAND هذا مجموعة NAND و AND، NOT AND یعنی عکس نتیجہ عکس اینڈ نتیجہ عکس بوابہ و. هذا نوٹ اور نتیجہ عکس بوابہ اور. لو نحن نعلم اور تو عکس ہے سہل ہے. لو نحن نعلم نتیجہ اینڈ تو آدھا عکس. هذا ایکسکلوسیو اور ایکس اور. لو هذا نتیجہ فی ایو واحد تو هذا نحن شفهنا نتیجہ واحد. لو هذا كلاهما صفر و كلاهما واحد نتیجہ هذا صفر. هذا exclusive NOR equivalence. هذا بالعكس للهذا. تو هذا أربع ثلاثة بوابات أساسي و أربع بوابات هذا مشترك يعني شوفها كلاهما كل هذا مجموعة 7. AND operation. AND operation هذا لو مدخل اثنين و ثلاثة و أربعة تو كل مدخل لو هذا قيمة واحد نتيجة واحد. لو أي واحد منهم صفر نتيجة هذا صفر. تو كيف تمثيل هذا x يساوي a and b اور a نقطة b اور a b. لو هذا ما فيش أي علامات رياضيات نحن نعلم هذا ضرب. هذا هنا ضرب هذا بين هذا ضرب. شوفوا هنا لو A صفر B صفر تو نتیجہ هذا صفر. لو A صفر B واحد نتیجہ صفر. لو A واحد B صفر نتیجہ صفر. افترض A واحد B واحد تو نتیجہ واحد. تو لو كلاهما واحد نتیجہ واحد. لو أي من A و B صفر نتیجہ صفر. احتمال هنا مدخل الآن اثنين، احتمال هذا ثلاثة أربعة خمسة. هذا ما في شيء مشكلة، فقط ما مشكلة لو كل واحد نتيجة واحد. لو أي منهم صفر نتيجة صفر. هذا فقط مهم. كيف تمثيل في رسمه زي هذا. هذا بوابة، هذا مدخلين A و B، نتيجة هذا كلاهما. لو هذا واحد هذا واحد. لو أي منهم صفر نتيجة صفر. شوفوا هنا مدخلين هنا ثلاثة، هنا مداخل هنا ثلاثة. هذا احتمال ثلاثة أربعة خمسة. هذا يمكن. هذا في تمثيل الرسم زي هذا مدخلين وهذا مداخل ثلاثة. هذا هنا مكتوب هنا التعريف. نشوفها الآن عملية operation or
في اور آپریشن أيو واحد نتیجہ واحد لو كلاهما واحد نتیجہ واحد لو كلاهما صفر اور كله صفر نتیجہ صفر. هذا مهم هنا. في AND operation في عملية و لو كله واحد نتیجہ واحد لو أيو صفر صفر. هنا هذا بالعكس لو أيو واحد نتیجہ واحد لو أيو لو كلاهما واحد نتیجہ واحد لو كلاهما صفر نتیجہ صفر. سنگا نتیجہ صفر امتا لو كله صفر. في AND operation نتیجہ واحد امتا لو كله واحد. تو هذا طریقہ هذا A اور B اكتب زیادہ اور A زائد B هذا A زائد B. هذا ما فيش زائد رياضية هذا زائد معنی هنا عملية أو هذا معنی هنا اكتب زيادة اور هذا جدول الثواب لبوابة منطقي أو لو كلاهما صفر نتيجة صفر لو مدخلين صفر نتيجة صفر لو أيو من مدخلين واحد نتیجہ واحد لو أيو من مدخلين واحد نتیجہ واحد. هذا ایک معنی هنا نتیجہ اور مخرج هذا مخرج لو كلاهما واحد نتیجہ واحد ما فيش تفهم هذا واحد واحد هذا اثنين لا نتیجہ هنا هذا ما فيش هذا الزائد هذا بالعلامة هذا جمع لكن ما فيش هذا تجمع هذا نتیجہ هذا واحد. هذا عملية أو في رسم هذا رسم هذا هنا زي هذا رسم هنا هذا أربع مدخلات لو هذا مداخل أربع لكن نتيجة هذا واحد أمتى لو كله واحد كل جميع واحد هذا نتيجة واحد لو أيو من هذا صفر نتيجة هنا واحد لو كله أصفار بعدين هذا نتيجة صفر. تو هنا واحد يمكن أمتى لو أيو من مدخلين مداخل واحد أيو لو كله واحد نتيجة واحد لو أيو مداخل واحد نتيجة واحد لو كله أصفار كله صفر نتيجة صفر. هذا الرمز للاثنين مدخلين لأربع مداخل. not operation هذا عكس ما يفترض هذا نتيجة مدخل هذا صفر هو يأتي واحد لو مدخل واحد هو يأتي صفر. بس هذا اسم هذا العكس منطقي العكس المنطقي x يساوي نوت a كيف نكتب نوت a بار a فوق هذا خط هذا a بار اور a نوت. جدول ثواب كيف افترض A صفر نتيجة واحد A واحد نتيجة صفر يعني هذا بالعكس. هذا في رمز هذا لو هذا في مدخل هذا صفر هذا في دائرة هذا يعني هذا بالعكس واحد لو هذا نتيجة بالعكس تو بعدين هذا عكس يعني هذا نتيجة بالعكس افترض هنا صفر هنا هذا واحد. تو بس هذا اسم هذا عاكس منطقي logical inverter. الآن بوابة مشترك بوابة أساسية لم تمت and or not. الآن نشوف هذا NAND operation. NAND operation كيف نكتب ما هذا عملية و هذا بالعكس بس هذا not and operation not and ما عملية ل and هذا بالعكس. كيف نكتب x يساوي a NAND b اور a and b فوق هذا خط بار اور a نقطة b نقطة معنی ضرب a b هنا فوق بار اور a b بار اور a اتجاه فوق b زيادة. تو كيف نكتب هنا نحن نعلم بوابة و and هو يأتي أمتى هذا واحد لو هذا كله واحد هذا عكس هذا صفر هو يأتي هذا صفر لو هذا أيو صفر أو واحد
شوف هنا لكن الآن هذا and operation عكس and تو الآن هذا صفر هو سوف يأتي واحد. هذا ملخص هنا. شوف هنا هذا NAND هذا and هو يأتي لو هذا صفر صفر هو سوف يأتي صفر، لو هنا واحد هو سوف يأتي صفر، أي صفر اور كله صفر هو يأتي نتيجة صفر، لو كله واحد هو سوف يأتي نتيجة واحد. لكن NAND هذا عكس. شوف هذا ثلاثة أصفار هذا هنا ثلاثة واحد، هذا واحد هو سوف يأتي صفر. تو NAND هذا بالعكس and هذا and هذا NAND هذا. شوف هنا الدائرة في مخرج، هذا دائرة في مخرج. نور ऑपरेशन عملية نور كيف هذا عكس और عملية أو هذا عكس نتيجة. عملية نور كيف نكتب A نور B اور A اور B فوق هذا بار هذا خيط اور A زائد B A إضافة B اور A اور B في علامة. هذا ما فيش إشارة جمع، هذا إشارة الآن هذا أو لا تجمع هذا. تو A اور B فوق هذا بار اور A اتجاه لوتا B هذا. تو A صفر صفر أو عملية أو هو يأتي صفر. نعلم الآن هذا عكس واحد، صفر وواحد هو سوف يأتي واحد، لكن هنا النتيجة صفر عكس هذا نور ऑपरेशन. واحد صفر هو سوف يأتي واحد और ऑपरेशन، لكن الآن نور هو سوف يأتي صفر. अब واحد هو سوف يأتي واحد، لكن هذا بالعكس هذا صفر. هذا تمثيل هذا رمز. هنا شوفها هنا شوفها هذا और ऑपरेशन. لو هذا صفر صفر كله نتيجة صفر صفر أي واحد هنا واحد وكله واحد نتيجة هذا واحد. لكن لو هذا النور هو عكس، هذا صفر هذا واحد هذا صفر واحد هذا صفر هذا واحد هذا صفر. تو تذكر هذا هو سوف يأتي بالعكس. تذكر and بعدين هذا NAND هذا سهل هذا هنا और هذا عكس هذا نور. هنا دائرة هنا فوق سوا هنا هذا and بدون دائرة، هذا NAND مع دائرة. هذا exclusive OR operations. exclusive OR لو هذا أيو من مدخل ومدخلين أيو واحد نتيجة واحد إلا هذا صفر. لو كله صفر نتيجة صفر، لو كله واحد نتيجة صفر. هذا هنا خاصة هذا نتيجة. لو أيو في مدخل واحد نتيجة واحد. شوفوا هنا مدخل صفر مدخل واحد مدخل هنا واحد نتيجة واحد، مدخل واحد مدخل صفر تو واحد مدخل هنا واحد نتيجة هذا واحد. لو كله واحد نتيجة صفر، لو كله صفر نتيجة صفر. تو لو يساوي مدخل نتيجة صفر، لو مدخل قيمة مدخل يساوي صفر، لو قيمة مدخل يساوي صفر، لو قيمة مدخل لا يساوي نتيجة واحد. هذا كيف دائرة داخل علامة زائد A x اور B x يساوي x يساوي A اور B اور x يساوي A زائد B ذهن. هذا الرمز هذا نفس دائرة قبل. شوفوا هنا هذا نتيجة और صفر واحد هذا مدخل هذا صفر صفر تو هو سوف يأتي هنا صفر. لكن لو أي مدخل واحد هو سوف يأتي واحد. لو كله نفس قيمة هنا قيمة نفس صفر صفر هنا قيمة نفس واحد هو سوف يأتي صفر.
اور هذا بالعكس اكس نور، هذا بالعكس اكس اور لو قيمة يساوي صفر صفر هو سوف يأتي واحد، لو قيمة يساوي واحد واحد هو سوف يأتي واحد، لو قيمة مختلف هنا واحد هنا صفر هنا واحد هنا صفر مختلف هو سوف يأتي صفر. تو هذا ملخص اور دراسة مقارنة لجميع أنواع رموز وبوابات منطقية. هذا جدول صواب، هذا رمز، هذا مهم للمقارنة. هذا عملية زور اوپریشن ایکس اور آپریشن. تو کیف نہیں نکتب اے زائد داخل هذا دائرة بی يساوي اے بار بی پلس اے بی بار. شوف اے بار ما هذا قيمة اے هذا بالعكس هذا صفر صفر هذا واحد واحد هذا واحد واحد هذا صفر صفر. هذا بی بار نفسه بي ما هذا صفر هذا واحد، لو هذا واحد هذا صفر، لو هذا صفر هذا واحد، لو هذا واحد هنا هذا صفر، هذا بالعكس. تو A بار B، A بار هذا A بار هذا B كلاهما هذا AND بوابة واو الآن لازم هنا نذكر هذا بوابة واو. بوابة معنى لو كله واحد هو سوف يأتي واحد، لو كله صفر هو سوف يأتي صفر، لو أي من مدخل صفر هو سوف يأتي صفر. A بار B، شوف هذا صفر واحد هذا صفر، واحد واحد هذا واحد، صفر صفر هذا صفر، واحد صفر هذا صفر. الآن نشوف A B بار، B بار هذا A، تو صفر واحد هذا صفر، صفر صفر هذا صفر، هذا واحد هذا واحد هذا واحد، هذا واحد هذا صفر هذا صفر. الآن A بار B پلس A B بار A B بار. تو هذا أو هذا أوبريشن عملية أو. تو عملية أو هذا لو كله واحد نتيجة واحد إلا نتيجة صفر، هنا ما فيش كله واحد، هنا صفر صفر هنا صفر صفر هنا واحد صفر هنا صفر واحد. تو صفر صفر هذا صفر، صفر صفر هذا صفر، اور لو أي واحد هذا نتيجة واحد، لو أي واحد نتيجة واحد. تو هذا A X اور B هذا نتيجة هنا. X نور X نور نشوفها هنا، X نور X نور نشوفها هنا، هذا بالعكس هذا X اور لو كله صفر نتيجة واحد، لو كله واحد نتيجة واحد، لو أي مدخل قيمة مختلفة ما فيش يساوي واحد نتيجة صفر، لو قيمة ما فيش يساوي لكل مدخل هو نتيجة صفر. نحن نكتب زي هذا A X نور B، لو قيمة يساوي نتيجة هذا واحد، واحد واحد واحد، صفر صفر صفر. هذا في رمز، هذا شوفوا هنا الدائرة هنا X نور اوبريشن الآن هذا في جدول أنتم جرب هذا. الآن هذا تغير عدد أطراف، افترض هذا ثلاثة مدخل AND اوبريشن، أول A B مدخل بعدين هو يدي نتيجة وهذا C بعدين هذا يدخل. تو سوا نرسم زي هذا A and B and C. افترض A أو B أو C أو D، أول A أو B بعدين C أو D، ما هو نتيجة هنا ل A أو B، ما هي نتيجة هنا C أو D، بعدين يدخل في نتيجة نهائية. تو هذا A أو B أو C أو D. الآن هنا A أو B exclusive اور
شوف هنا A or B exclusive or the exclusive or أول A or B بعدين B and C لأن هذا نتيجة هنا A or B بعدين هذا C B or C بعدين هذا نتيجة هذا كامل ل C or D. لوجیکل ایکسپریشن تعبیر منطقی زیادہ نہیں تبلیغ ہے اینڈ اور ناٹ. اسبقیہ هذا ضروری کیف نحن نعلم هذا اول نحن نفل A زائد B بار اور B بار اینڈ C بار B بار اینڈ C بار B بینڈ و C اول مکمل اور اول مکمل هذا A اور B بار تو لازم هذا اسبقیہ اجرا عملیہ. تو اول نوٹ لا بعدين and بعدين اور ده طريقة هذا not and or. الله هذا قوسين موجود قبل قوسين فلا تنسى هذا أسبقية. تو أول هنا A اور B بار داخل قوسين و C بار أول هنا كمل قوسين A اور B بار ما نتیجہ بعدين و اور اینڈ ما بوابہ سی. تو نوٹ اینڈ اور هنا هذا ما فيش قوسين هنا هذا قوسين ما فيش. ما في أول خطوة A أو B بار و C بار ما هنا أول هنا and أول لأنه كمل هذا عملية B قيمة ما هذا يوجد أول عكس بعدين C ما قيمة بعدين هذا عكس B بار و C بار أول B بار C بار ما هذا نتيجة بعدين هذا في ما A ما هذا أو هذا نتيجة كامل. تو ضروری هذا أسبقية طريقة لازم نحن نعلم. أول not بعدين and بعدين or. هذا شوف هذا x بار y بار z زائد اور أو x بار y z plus x y بار. تو بين x و y ما هذا عملية و بين x بار و y و z هذا and عملية اور x بار و y و z تو بين هذا كله و عملية هذا واحد هذا جزء بعدين هذا أو. تو هنا and operation بين x بار y و z بين x و y بار and operation. تو شوف هذا كيف نكمل هذا x بار هذا y بار قبل هذا x هذا ما فيش عكس هذا عكس هذا y هذا عكس دائرة هذا لكن قبل هذا y فقط ما فيش عكس. تو أول x و y بار هذا قيمة x هذا قيمة y بار هذا y بار هذا ما فيش y بار هذا y بدون هذا نفس قيمة هذا عكس هذا y بار هذا x قبل مدخل هذا y بار بعد هذا هنا هذا نتيجة ل x و y بار.
هذا نتيجة هنا x بار، بعدين هذا y بار، بعدين هذا z لهذا هذا x بار y بار اور z بار، هذا هنا نتيجة هذا، اور هذا x بار بعدين هذا y، هذا شوف هذا قبل، وبعدين هذا z، هذا كله في أو بوابة أو كله. تو هذا أنا سوف أعطيه في امتحان زي هذا، أنا أبي رمز هذا تعبير منطقي. تروث تيبل جدول الصواب، نشوفها قبل جدول الصواب هذا كم مدخل، هذا ما فيش مشكل، احتمال هذا 2 3 4 1 5، لكن ما نتيجة هذا منحصر على بوابة and بوابة أو بوابة و. هو سوف يأتي هنا أنتم جرب هذا A B C 3 مدخل الآن، في 3 مدخل هذا B، كما هذا قيمة B هو سوف يأتي هنا عكس. تو لو هذا 3 مدخل تو كيف نكتب هذا؟ تو كله هذا 0 0، بعدين هذا 0 0 1 0 1 0 0 1 1 1 0 0 1 0 1 1 1 0 1 1 1. تو هذا كله هذا 0، يعني هذا في 10 هذا نظام 10 هذا 0، هذا نظام 10 هذا 1، هذا في نظام 10 هذا 2، هذا في نظام 10 هذا 3 1 1 هذا 3، هذا في نظام 10 هذا 4، هذا في نظام 10 هذا 5، هذا في نظام 10 هذا 6، هذا في نظام 10 هذا 7. شوفوا هذا لو هذا كله 0 هذا 0، تو هنا هذا 3 أصفار، هنا هذا الآن هذا معنى هذا 0، لو هذا 0 0 1 هذا 1 1 0 هذا 2 1 1 هذا 3 هذا 4 هذا 5 هذا 6 هذا 7. لو هذا 3 مدخل تو من 0 إلى 7 يعني 8 كل مدخل يمكن. لو هذا 2 مدخل لو هذا 2 مدخل، شوف هنا واحد هذا 2 مدخل، تو كم يمكن 2 قوة 2، تو 2 قوة 2 ضرب 2 يعني 4 مدخل يمكن، 1 2 3 4 مختلف مجموعة يمكن. لو هذا 3 مدخل تو كم يمكن 2 قوة 3، 2 ضرب 2 ضرب 2 2 ضرب 2 4 4 ضرب 2 8 مجموعة مختلف مجموعة يمكن. هذا 1 هذا 2 هذا 3 هذا 4 هذا 5 هذا 6 هذا 7 هذا 8. هذا جدول الصواب لمن x زائد b بار دوت c بار. أول نحن نكمل not and operation. أول b ما هذا b أول not b هذا not b هذا 0 0 هذا 1 هذا 1 1 هذا 0 هذا عكس. بعدين هذا c بار، تو c هذا 0 هذا c هذا 1 هذا 1 هذا 0 هذا 1 هذا 0. تو أول نحن نكمل b and c، هذا b and c بار.
B and C bar. لو كله واحد هذا نتيجة واحد. لو أيه صفر نتيجة صفر. هذا صفر هنا واحد هنا صفر. لو كلاهما واحد هذا واحد. الآن A or B bar and C bar. The B bar and C bar this and A है. الآن هذا और هذا प्रॉब्लम. هذا प्रॉब्लم और هذا अमूल. صفر واحد هذا واحد لأنه نعلم هذا. في أو هذا أيه واحد نتيجة واحد. صفر صفر هذا صفر. صفر هذا صفر هذا صفر هذا نتيجة صفر. هذا واحد هذا صفر هذا واحد. أيه واحد واحد. الآن أنتم جرب هذا. باهي إن شاء الله نشوفه في محاضرة قادمة. مع السلامة.